الهدى الثاني صاحب الأسر والزمان عليه السلام. بسم الله الرحمن الرحيم. شفیع معاصیاں یا مہدی آخر زمان، دے شفیع معاصیاں یا مہدی آخر زمان. Youngsters been sound popping but out yet if you see the cold look who see the job. Youngsters been sound popping but out يا مهدي آخر زمان. يا مهدي آخر زمان. ينگ فغل شاخ سلے گوپا تھل سے ظلوم ٹھکنا تھما. ينگ شاخ ناری تو پا یا مہدی آخر زمان. ینگیوں سے شاخ ناری تو پا یا مہدی آخر زمان. ميولن دا جگا سے اوت میتاخ مزید باسوں سے اوت. ميولن دا جگا سے اوت میتاخ مزید ينگون متاخ نون ساسیوت یا مہدی آخر زمان. ينگون متاخ نون ساسیوت یا مہدی آخر زمان. ينگیت پنا میولا سے اوت اما ظلوم پوگا سے اوت.
اما جلوب پوگا سے اوہود ینگ یوں ملا سریاں سے اوہود یا مہدی آخر زمان ینگ یوں ملا یا مہدی آخر زمان ینگ سٹڈ نشاخ مت پوستر عدالت پوس کے دو حق پول سے باطل ستروک یا مہدی آخر زمان حق پول سے باطل ستروک یا مہدی ینگ من میواخ لاک گنتا بیو سے زرے نا رہنما ینگ من میواخ لاک گنتا بیو سے خدمت لعو زیر دبا یا مہدی آخر زمان خدمت لعو زیر دبا یا مہدی آخر زمان تھن چکی اری خدمت لنگا سہما خدا تھد پی فلا تھن چکی اری خدمت لنگا سہما خدا ریس پہ بیسے گر بے مبیا یا مہدی آخر زمان ریس پہ بیسے گر بے مبیا یا مہدی یرستو سے شوق از ہر بلا نانی اس پچانا درام با یرستو سے شوق از ہر بلا پچانا درام با تھن چک لگو در کربلا یا مہدی آخر زمان تھن چک لگو در کربلا یا مہدی
زمان. اللهم صل على محمد وآل محمد. اللهم یا حضرت عباس علی یدنا یدیا سے یا تو سے دگے چننگی ماس نگئی باسے Yang zopo khojo dukse ngayi Mushkil gad kun Chola tona kakis korpi de la po yangi ta se